محبتن جي منزلن ۾ بيوفائين جا پنڌ، دلبر جي دوري ۽ مينهن اوهيرن جهڙيون ميارون لوهاري شريف ويجهو ڳوٺ عبدالرحيم مهراڻ پوٽي کان نوجوان قلمڪار ۽ شاعر ساگر امين واڍو لکي ٿو، لڳي ميک نه اکڙي هئي جا هوتن، لکين لوهار گڏ ٿيا سوين سونارن. سرڪي ڪان سيد چئي هزارين هٿوڙن، سا ميک محبوبن چپن سان ئي چوري وڌي. لاڙ جي لاکيڻين ٻنين ۾ نسرندڙ ساريالي سنگن جهڙي دلربا ياد لکندي اڄ سانجهه ويلا جو قلم کڻي لکڻ کان پهريان ڪيترو رنو آهيان بشير ڀاء اهو ته هيء دل ڄاڻي ٿي. ڏاهن به ڪيڏو نه سچ چيو آهي ته جتي باهه ٻري سا جاء جلي. مون کي ياد آهي ته اڃا جڏهن معصوم پڻي جا ڏينهن هوندا هئا. ڳوٺ واري اسڪول ۾ پرائمري پڙهندو هوس تڏهن کان ئي الاء ڇو اداسيون مون کي ڳل لائي وينديون هيون. واهن جا وڏا ڪپ، سرن جي نسرڻ واري رت، اتر واء جي ٿڌڪار، لاڙ جون ٻنيون، ڌنارن جون رانديون، پکين جا اڏامندڙ ولر، مينهن اوهيرا، ڪڪرن جون ڪارون ۽ نمن جا وڻ ۽ نماشامون جيڪي مون کي من وڻندڙ به لڳنديون هيون ۽ اداس به ڪري وينديون هيون. آئون تن ڏينهن ڪو شاعر ته ڪونه هئس جي ڪنهن غم جو بار هلڪو ڪرڻ لاء قلم ۽ ڪاغذ جو سهارو وٺان، پر تن ڏينهن جڏهن اهي منظر مون کي متاثر ڪرڻ لڳندا هئا ته ڳوٺ جي ٻارن ۽ پنهنجن يارن کان اڪيلو نڪري وڃي فطرتي حسن ۽ محبتن تي ويچارڻ لڳندو هئس. اڄ سوچان ٿو شايد تن ڏينهن ئي ڪا ڏات نڇاور ٿي چڪي هئي ۽ جيڪا لڪ لڪوٽي راند جيان مون کي ڇهڻ آئي هئي تن ڏينهن ۾. پرينء پنهنجي کي پرچائي اندر ۾ پيار پوکيو آ. اسان ڪنهن سونهن کي ڏسندي اکين ۾ يار پوکيو آ. اڙي ساگر امين سائين امانت ۾ نه خيانت ڪر ائين چوندي ڇڊو ٿيندي پرين انڪار پوکيو آ. برساتن جي پاڻي ۾ ڪاغذ جون ٻيڙيون تاريندي، ولر واريندي ۽ پيار پچاريندي بچپن جا ڏينهن ته الاء ڪيئن گذري ويا ڳوٺ عبدالرحيم مهراڻ پوٺي جي ماڳن تي. پر جڏهن پنجون ڪلاس پاس ڪري ڇهون پڙهڻ لاء گورنمينٽ هاء اسڪول لوهاري شريف جا پٽ اچي وسايا هئم، تڏهوڪا ڏينهن به ڏاڍا عجيب لڳا هئا. اسڪول ٽائيم پوري ٿيڻ کان پوء جلدي پنهنجي ڳوٺ پهچڻ، هوم ورڪ ۽ گهرو ڪمن کي نمٽائيندي هفتا مهينن ۾ ۽ مهينا سالن ۾ بدلبا ويا. جيئن جيئن وقت ڪروٽيون بدلائيندو ويو، تيئن تيئن سونهن پرور اکين کي اکين سان لائي ڳل لائي ورتو هئم. وقت جي بي لغام گهوڙي جون ٽاپوليون، زمان جي تلاء جون ڇوليون، پيار جون لوليون، دل هندوري ۾ لڏندڙ حسرتون، جيڏين جا جوڙ ۽ چانڊوڪيون.